تۈركىيەدىكى شەرقىي تۈركىستانلىق مۇھاجىرلارنىڭ پەرزەنتلىرىدىن 80 بالىنىڭ كوللېكتىپ سۈننەت مۇراسىمى ئۆتكۈزۈلدى. گۈن مېدىيا تەرىپىدىن ئورۇنلاشتۇرۇلغان پائالىيەتتە تۈركىيە ۋە شەرقىي تۈركىستان بايراقلىرى ئېسىلدى. مىللىي مارشلار ئوقۇلدى. گۈن مېدىيانىڭ ئىقتىسادىي ياردىمى بىلەن ئەيسا يۈسۈپ ئالپتېكىن ۋەقپى، شەرقىي تۈركىستان ۋەقپى ۋە تەشكىلاتلار بىرلىكى تەرىپىدىن ئورۇنلاشتۇرۇلغان پائالىيەتتە شەرقىي تۈركىستانلىق بالىلارغا ئۇلارنىڭ يېنىدا ئىكەنلىكى ھېس قىلدۇرۇلدى. خىتاي ئاتالمىش تەربىيەلەش مەركەزلىرى دەپ ئاتىۋالغان يىغىۋېلىش لاگېرلىرىدا ئۇيغۇر ۋە قازاقلارنىڭ ئىچكى ئورگانلىرىنىڭ ئېلىۋېلىنغانلىقى ۋە ئۇلارنىڭ ئېغىر زىيانلارغا ئۇچراۋاتقانلىقى بىلدۈرۈلدى. قازاق خەۋەر ئاگېنتلىقىنىڭ مەلۇماتلىرىغا ئاساسلانغاندا، يىغىۋېلىش لاگېرىغا كىرىشتىن بۇرۇن قان تەكشۈرگەندە ساغلام چىققان بىر قازاق ياشنىڭ لاگېردىن چىققاندا ئىچكى ئەزالىرى ئېلىۋېلىنغانلىقى ۋە نىمجان ھالغا چۈشۈپ قالغان بەدىنىنىڭ ئائىلىسىگە تاپشۇرۇپ بېرىلگەنلىكى ئوتتۇرىغا چىققان. مالايسىيا ئىسلام كېڭىشى خىتاينىڭ ئۇيغۇرلارغا قارشى يۈرگۈزۈۋاتقان باستۇرۇشلىرى ھەققىدە يالغان باياناتلارنى بەرگەن ئاتالمىش دىنىي زات ئابدۇرەقىپ تۆمۈرنىيازنىڭ سۆزلىرىنى قاتتىق تەنقىد قىلدى. خىتاي باش ئەلچىخانىسى ئۆتكۈزگەن ئاخبارات ئېلان قىلىش يىغىنىدا خىتاي ئىسلام دىنى جەمئىيىتىنىڭ مۇئاۋىن رەئىسى ئابدۇرەقىپ تۆمۈرنىياز شەرقىي تۈركىستاندا ئۇيغۇرلارغا قارشى زۇلۇم يوقلۇقىنى، ئىشغالىيەتچى خىتاينىڭ رايوندا ئەسەبىيلىككە قارشى كۈرەش قىلىۋاتقانلىقىنى ئېيتقان ئىدى. ئابدۇرەقىپنىڭ سۆزلىرىگە رەددىيە بەرگەن ماپىم رەئىسى ئابدۇلھەمىد ئابدۇرەقىپنىڭ مالايسىياغا خىتاينىڭ يالغانچىلىقلىرىنى سۆزلەش ئۈچۈن كەلگەنلىكىنى ئېيتتى. ئۇ ئۇيغۇر مۇسۇلمانلىرىنىڭ ھەق-ھوقۇقلىرىنىڭ ئېلىنىۋالغانلىقىنى، نۇرغۇنلىرىنىڭ تۇتقۇن قىلىنغانلىقىنى ئاشكارىلىدى. ئامېرىكا تاشقى ئىشلار مىنىستىرى مايك پومپېئو ترامپ ئوممان ۋاسىتىسى ئارقىلىق ئىرانغا سىگنال بېرىپ، تېھران بىلەن كۆرۈشمەكچى دېگەن خەۋەرلەرگە رەددىيە بەردى. رويتېرس ئاگېنتلىقىنىڭ ئىسمىنى ئاشكارىلىمىغان ئىران ئەمەلدارلىرىدىن نەقىل قىلىپ بەرگەن خەۋەر ھەققىدە توختالغان پومپېئو، پىرېزىدېنت ترامپ ئوممان ۋاسىتىسى ئارقىلىق ئىرانغا ھېچقانداق بىر سىگنال بەرمىدى. مەيدانىمىزنى ئېنىق ئىپادىلىدۇق. ۋاقتى كەلگەندە ھەرىكەتكە ئۆتىمىز، دېدى. ئېفىئوپىيە باش مىنىستىر ئىشخانىسى مەزكۇر دۆلەتنىڭ باش شتاب باشلىقىنىڭ ئۆيىدە قوغدىغۇچىسى تەرىپىدىن ئېتىپ ئۆلتۈرۈلگەنلىكىنى ئېلان قىلدى. ئېفىئوپىيە باش مىنىستىرى ئابىي ئەخمەت باش شتاب باشلىقى مەككوننەن بىلەن بىر مەسلىھەتچىسىنىڭ ئامخارا ئاپتونوم ئۆلكىسىدىكى بىر سىياسىي ئۆزگىرىشنى توسۇشقا تىرىشىۋاتقاندا ئۆلتۈرۈلگەنلىكى بىلدۈرۈلدى. دائىرىلەر يۈز بېرىشى مۇمكىن بولغان سىياسىي ئۆزگىرىشنى كونترول قىلغانلىقىنى ئۇقتۇردى.